ناظرين دولتپور صفن جي انالحق اڪيڊمي ۾ ٽن ڏينهن جو فڪري تربيتي ورڪشاپ ڪوٺايو ويو جنهن ۾ 80 کان مٿي شاگردن ۽ شاگردياڻين حصو ورتو رپورٽ ڪري رهيو آهي جي ايم لاکو. دولتپور صفن جي انالحق اڪيڊمي ۾ ٽن ڏينهن جو فڪري تربيتي ورڪشاپ ڪوٺايو ويو جنهن ۾ 80 کان مٿي شاگردن ۽ شاگردياڻين حصو ورتو. جامي چانڊيو دولتپور ڪاليج ۽ ڀرپاسي جي 80 کان مٿي شاگردن ۽ شاگردياڻين کي سائنس، فلسفي، تنقيدي شعور، مذهبي شدت پسندي، سيڪيولرزم، وفاقيت ۽ شاهه لطيف جي فڪر تي انتهائي ڪارائتن ليڪچرز سميت بيشمار موضوعن جي سوالن جا جواب ڏنا. هي دولتپور ۾ انالحق اڪيڊمي ۾ اسان ٽن ڏينهن جي نوجوانن جي هڪڙي فڪري تربيت جي لاء علمي تربيت جي لاء اسان هڪڙي ويهڪ ڪئي ۽ جنهن ۾ نوجوانن جو چڱو وڏو انگ 80 کان وڌيڪ نوجوانن ڇوڪرين ڇوڪرن شاگرد صحبت شاگردن ۽ هن ٽن ڏينهن جي فڪري ويهڪ ۾ فڪري اسڪول ۾ اسان فلسفي سائنس تنقيدي شعور تاريخ ۽ انيڪ موضوعن تي هڪڙي اڪيڊمڪ گفتگو ڪئي نوجوانن سان مباحثا به ٿيا مڪالما ٿيا ۽ هن جو مقصد اهو ئي هو ته نوجوان نسل ۾ تنقيدي شعور پيدا ڪجي، تاريخ جو ادراڪ پيدا ڪجي ۽ ايڪيهين صدي جي تقاضائن مطابق جيئن اسان جي نئين نسل کي هجڻ کپي اهي بنياد رکي سگهجن. مان سمجهان ٿو ته اهي جيڪي فڪري ويهڪون آهن اهي شاگردن ۾ تنقيدي شعور جو اڀار ڪنديون ۽ ان تنقيدي شعور جي نتيجي ۾ هڪڙو نئون سماج اڏجندو. جيڪو سماج آزاد هوندو، آزاد خيال هوندو. اسان هيستائين پنهنجي نصاب کي اهميت ڏيندا هئاسين، پنهنجي ڊگرين کي فوڪس ڪندا هئاسين پر سائينء جيڪي اسان کي پهلو ڏيکاريا آهن فلسفي جا، تصوف جا يا ٻيا به کوڙ سارا معنيٰ سياست جي باري ۾ يا فيڊريشن جي باري ۾ جيڪو هينئر اسان جو هليو آخري هسٽري تي ليڪچر اهو زبردست هو. سائينء اسان کي معنيٰ سر جامي چانڊيي جيڪو اهو چيو آهي ته پنهنجو پاڻ کي پنهنجي وجود کي ڪيئن چينج ڪجي صرف اسان کي پنهنجي خيالن کي پنهنجي سوچن تي کي تبديل ڪرڻو آهي ڇو ته وقت ۽ حالات چينج ٿيندا پيا وڃن ان سان گڏو گڏ اسان کي به پنهنجي فڪري عملن مان پنهنجي عملن مان ظاهر ڪرڻ کپي ته اسان ڪهڙي جڳهه تي بيٺا آهيون. ڪافي سٺي معلومات هئي اسان کي ملي فلسفي جي باري ۾ هسٽري جي باري ۾ اسان کي ڇا مطلب هن ماحول مان اسان کي ڇا پڙهايو وڃي ٿو ۽ سچ ڇا آهي. ۽ اهو به سکيو ته ڪڏهن به معنيٰ هڪ هنڌ بيهڻ نه کپي اسان کي هميشه جستجو جاري ڪرڻ کپي اڳتي وڌڻ جي ۽ سچ جي ڳولا ڪرڻ کپي ڇو ته سست ماڻهو ڪڏهن به اڳتي نه وڌندا آهن جيڪي جدوجهد ڪندا رهندا آهن يا ڪجهه ڪندا رهندا آهن اهي ئي اڳتي وڌندا آهن. اسان تنقيدي شعور جي باري ۾ سکيو ۽ سيڪولرزم ڇا هوندو آهي فيڊرلزم ڇا آهي ان جي باري ۾ سکيو مذهب ۾ ڪهڙا نقطا آهن رياست ڇا هوندي آهي رياست جا ڪهڙا اصول آهن ۽ جمهوريت جا ڪهڙا اصول آهن، جمهوريت ڇا آهي، انهي ۾ ڇا هوندو آهي. هن قسم جي تربيتي ويهڪن مان نوجوانن ۾ سائنس، فلسفي، تنقيدي شعور ۾ پختگي ٿيندي، جنهن سان سنڌ جو آئيندو روشن ٿيندو. جي ايم لاکو، آواز نيوز، دولتپور صفا.